الله هر اڑکو تو ہرا گوشتے دا صحبہ بغیر تا کہ شپا تھئی کار بس بار بار اگے او تھئی عمر 50 سال ہے ہرا گوشت اللہ منو تے ہر بیا قبول لے لیکن منی عمر 20 سال بکم اللہ گو شر رم اور اللہ کوچ کڑ کو کوچ کا گوشت تھئی کار انسانن لوگے نگہبانی ہے تر ہر چیز دے تو ورے تھئی عمر 30 سال ہے کوچ کا گو یا اللہ منو تے کوچ بیا قبول لے لیکن منی عمر 50 سال بکم اور اللہ پتہ شادی اڑکو منکی گوشت تھئی کار یہ درج کسرا سیٹ کا آدھ درج کسرا یہ شاہ آ شاہ تئی عمر 20 سال ہیں اور شادی کو یا اللہ مناو تی شادی بیا قبول لیں لیکن منی عمرہ 10 سال بکن بڑا اللہ پتہ انسان اڑکو تھے انسان اگوچے تو اشرف المخلوقات زمین سر بادشاہی تئی گئیں تئی عمر 20 سال ہیں بڑا انسان اگو یا اللہ مناو تی انسان بیا قبول لیں لیکن آس یہ سال کے ہرا نظر تگا آہم منا بدے آپ آنزین سال کے کوچکا نظر تگا آہم منا بدے وہ دہین سال کے شادیا نظر تگا اشاہ منا بدے یہ رنگا بیت کہ ہنی میں 20 سال ہے اوکا زندگی کنے دیکھے 30 سالہ چو ہر پہمہ کار کنے دیکھے 15 سالہ چو کچک پہمہ لوگے او چوکانی نگہ بانے دیکھے 10 سالہ چو شادی پہمہ یہ چوک لوگا آ چوک لوگا یہ نماز لوگا آ نماز لوگا سٹکنے انچو نہیں